همش تو فکری یا توی فکر فرو رفتن. میخوایم اینو به ترکی اسطنبولی بگیم. یه مصدر اختصاصی داره، dalıp gitmek. حالا خود dalmak یعنی فرو رفتن، غوطه ور شدن، حتی تو فکر فرو رفتن هم معنی میده. gitmek هم که یعنی رفتن. این دوتا رو ترکیب میکنم. مثلا میگم pardon tamamen dalıp gittim. pardon یعنی ببخشید، تماما کاملا، dalıp gittim توی فکر فرو رفتم زمان گذشته. pardon tamamen dalıp gittim. حالا بریم یه مثال دیگه. Neden hep dalıp gidiyorsun? Neden یعنی چرا. hep یعنی همش. dalıp gidiyorsun یعنی توی فکر میری، زمان حال استمراریه. چرا همش توی فکر میری؟ Neden hep dalıp gidiyorsun? Neden hep dalıp gidiyorsun؟ چرا همش توی فکر میری؟ حالا نوبت شماست، بگین اون توی فکر رفته. تو کامنت بنویسین، دونه دونه چک میکنم. اگه میخوایم مکالمه آسون و نکات جمله سازی و بدون اینکه خیلی